بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اڄ دی میری ویڈیو سوشل میڈیا دے نال وابستہ دوستیں دے نال ہے۔ ہک گزارش ہے، ہک ریکویسٹ ہے اور ہک اپیل ہے کہ تونسہ ہووے، ڈیرہ غازی خان ہووے، کوٹ چھٹہ ہووے، داجل دے علاقے ہوون، محمد پور دیوان ہووے، فاضل پور ہووے، حاجی پور ہووے یا راجن پور ہووے، ایندے جیڑھے مغربی علاقہ جات ہن، اے کیونکہ پہاڑ دے نزدیک دے علاقہ جات ہن، انہیں کوں نیم قبائلی علاقہ وی آکھ سڳدے سے۔ یعنی اے قبائلی روایات دے حامل علاقے ہن۔ اتھاں غیرت، انا اور روایات دی پاسداری موجود ہے۔ اے لوگ بکھی رات گزار سڳدن، بے پردگی نہیں برداشت کر سڳدے۔ انہیں the family, انہیں دی عزت، انہیں the red line ہے۔ یقین کرو، انہیں کیتے ایں ویلے سب کنے وݙی اذیت ہے تے او اے ہے کہ اے ٻال ٻچیں سمیت سرعام کہیں روڈ یا سڑک دے اتے آئے ٻیٹھن۔ اے او لوگ ہن کہ انہیں دے گھر دے نال بلا وجہ کوئی آ ٹپے تے انہیں کوں ناگوار گزردے۔ اور اپݨی عزت اور حرمت دی خاطر اے لوگ کٹ مر ونڄݨ آلے ہن۔ اے ایں ویلے سیلاب دی باعث جیڑھی صورتحال ہے، اوندے شدید مشکلات دا شکار لوگ ہن۔ گھر ڈھہہ ڳئن، چھت کائنی سر دے اتے۔ اے بیچارے زندگی بچاوݨ واسطے روڈیں دے اتے، سڑکیں دے اتے ایں ویلے موجود ہن۔ اساں ذاتی طور تے اگر کوئی انہیں دی ٻی خدمت نہیں سے کر سڳدے، انہیں دے حق دے وچ میڈیا دے اتے آواز اٹھا سڳدوں۔ انہیں دا مسئلہ ݙیکھ یا سݨ کریں کہیں بندے دی we help تھی ڳئی، او ہیلپ جیڑھی ہے تہاݙے کھاتے چوں شمار کیتی ویسی۔ قیامت آلے ݙیہاڑے اتنا آکھݨ دے حقدار ہوسو کہ اساݙی تھئی ہوئی ڳالھ دے اتے کہیں بھرا the help تھی ڳئی ہئی۔ تے جیڑھے مخیر حضرات ہن، ٻہوں سارے میں لوگ ݙیہدا پیاں کہ او ودھ چڑھ کریں ایندے وچ حصہ وی گھندے پئن، مشکل دا شکار لوگیں دے کم وی اندے پئن۔ جیڑھے خود نہیں ونڄ سڳدے، کہیں ٻئے دے ذریعے مدد کریندے پئن۔ الحمدللہ ثم الحمدللہ ساݙے معاشرے دے وچ حالی تک اے چیزاں زندہ ہن۔ بعض کرداریں کوں سامݨے رکھ کریں پورے معاشرے دا تصور نہیں سمجھا ویندا۔ غلط آدمی وی ہر جا ہوندن پئے، لیکن الحمدللہ کہ ساݙے معاشرے دے وچ مثبت کردار جیڑھے ہن، او حالی وی بے شمار ہن۔ چھوڑو سیاست کوں، چھوڑو ہر ڳالھ کوں، چھوڑو ہر چیز کوں۔ ایں ویلے انہیں لوگیں دا سوچو کہ جنہیں دے آدمی لڑھ ڳئن، مر ڳئن، جنہیں دے مال مویشی لڑھ ڳئن، مر ڳئن، جنہیں بے پناہ فصلیں دا نقصان برداشت کیتا ہویا ہے۔ اور ایں ویلے کھلے آسمان تلے وسدی ہوئی بارش دے وچ بے چارگی دا ہک منظر پیش کریندے پئن۔ انہیں تک پہنچو۔ باقی رہی ریاست اور حکومت، او جیڑھی ہے ماشاءاللہ کتھائیں ناں نشان کائنی۔ انہیں دی ترجیح عمران خان دی گرفتاری ہے یا شہباز گل دی ضمانت ہے۔ میڈیا کوں ݙیکھ گھنو، مین سٹریم میڈیا ساݙا جیڑھا ہے، او بالکل شدید ترین غفلت دا شمار ہے۔ اور ایں چیز کوں تساں ذہن دے وچ وی رکھݨا ہے۔ باقی رہ ڳئے ساݙے نمائندے، انہیں ساݙے حق اچ نہ پہلے الائے نہ ہݨ الیسن، کیونکہ اساں شاید کوئی اہمیت کائنی سے رکھدے۔ اہمیت انہیں دی نظر اچ ہے تاں صرف ایہا ہے کہ 5 سال دے بعد انہیں کوں ساݙی پرچی دی ضرورت پوندی ہے، جینکوں تساں اساں ووٹ آہدوں۔ اوندے بعد، اوندے علاوہ اساں انہیں دے کہیں کم دے کائنی سے۔ او سیاݨے آہدن کہ جیندا کوئی کائنی ہوندا، اوندا اللہ ہوندے۔ اور الحمدللہ معاشرے دے وچ ایسے لوگ حالی وی موجود ہن، جیڑھے ہک ݙوجھے دا آسرا بݨدن، ہک ݙوجھے دی سدھ سنبھال لاہندن۔ میں او سارے کردار جیڑھے ایں ویلے متحرک ہن ایں سلسلے دے وچ، انہیں کوں سلام پیش کرنا اور سوشل میڈیا دے دوستیں کوں ولا ریکویسٹ کرنا کہ او اپݨی بھرپور آواز اٹھاون اور ہک کردار ادا کرن۔ کل کوں اساں وی وکٹم تھی سڳدوں، کوئی ٻیا وی وکٹم تھی سڳدے۔ اے قدرت دی طرفوں ریٹرن بیک تھیوݨ والیاں چیزاں ہن۔ اگر اڄ تساں کہیں دے ݙکھ کوں ذکر کریسو، چا ٻہسو، دنیا دے سامݨے پیش کریسو، تے کل شاید تہاݙے اتے کوئی اوکھی پیش آوے، تے تہاݙے بارے وی کوئی الے نہ ٻیٹھا ہووے۔ اللہ تبارک و تعالیٰ میݙے ملک پاکستان دی خیر کرے، میݙے پاکستان دے لوگیں دی خیر کرے۔ اللہ تعالیٰ تہاکوں وی جذبہ اور ہمت ݙیوے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔